اڙي منهنجا يار تڪڙو تڪڙو ڪٿي ۽ ڪيڏانهن پيو وڃين؟ اي ادا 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 خير خير ويو ويو. هتي اڪيلو ويٺو آهين مائي ڪڍي ڇڏيو اٿئي ڇا؟ نه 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 ڪا نيڪي ڪونه ڪئي اٿم انهي جي باري ۾ سوچيان پيو گهران نڪتس مڙئي ڇانء تي ويهي رهيو انسانيت آ يار ڪنهن جي نيڪي ڪنهن جي ڪم اچجي. اسپتال ويس ايڪسيڊنٽ ٿي ويو دوست جو. الله خير ڪري. پوء مون چيو يار انسانيت آ ماڻهو جي ڪم ايندو آ نيڪي ڪرڻ کپي نه يار. نيڪي ڪر پوڇ پوڇ. وري بک لڳي مون کي مون چيو يار سٺو ڪونه ٿو لڳي ڪي هنن کي چوان ڪي ماني اتي مانيون جام پيا آيون انهن جا مهمان کڻي پيا آيا مون کي سٺو ڪونه لڳو. پنهنجو گهر لڳو پيو آ ڀاڳن ڀري هينئر قورما نان الائي ڇا ڇا گهرائي ويٺي آ هلي توکي ڀاڳن ڀري وٽان کارايان ٿو چانهه وانهه ڀاڄائي آ تنهنجي چانهه وانهه به او چانهه به دودھ پتي ڪلو کير گهرايو آ. رات وري خبر اٿئي اتي اسٽال لڳو پيو دعائن جي لاء پرچو انهن موڪليو ها. آئون دعائون وٺڻ پيو ويس ته اتي اسٽال لڳو پيو مايون ڊاڪٽرياڻيون هي هو سڀ جيڪيون نه آيون پي سڀ بيٺا واعظ پي ڪيائين بابا گردا ڏيو مرڻ کان پوء پنهنجون اکيون ڏيو هر شي ڏيو جسم جو ڪو به عضو ڏيو ڏيو ڊونيٽ ڪيو مون چيو يار مرڻ کان پوء ڪئي ته ڇا ڪئي حياتي ۾ ئي ڪنهن جي نيڪي ڪنهن جي ڪم اچجي. ڪم اچي واه واه تمام سٺو سوچيو اٿو سٺو. نيڪي ڪم ڪرجي. ها ها. پوء تنهنجو جيڪو شناختي ڪارڊ مون وٽ پيو هو نه. ها. مون تنهنجو نالو لکائي ڇڏيو. سٺو ڪيو. تنهنجو نالو لکائي ڇڏيم. ها ها آئون ايندوسان توسان ملڻ. پوء هڪڙي اک. ها. هڪڙو گردو جيڪو آهي نه. هينئر ئي ڪانه ڏيو پيا. مون چيو ڏئي ڇڏيون يار مرڻ کان پوء ڇا ڪجي. جيئري هڪڙو گردو ڏئي ڇڏيم، ها هڪڙي اک ڏئي ڇڏيم ۽ مرڻ کان پوء وري هڪڙي اک وري هڪڙو گردو ڪڍي وٺندا هو پاڻهي ڪڍي وٺندا. هينئر جيئري ڏئي ڇڏيم. سٺو ڪيو. صبح هاڻي نوين بجي ايندا توهان جو شناختي ڪارڊ جي ڪاپي مون ڏني انهن کي ۽ توهان جو پتو به لکائي آيس. ها پتو لکائي آيس. تان جو. واه واه پنهنجي مائٽن جو به ڪون لکايو منهنجو معنيٰ منهنجي دوست جو آئون تان جو دوست آهيان سٺو ڪيو هلو هلو آئون ايندو سان تان سان ملڻ اتي ئي هوندا نه اسپتال ۾. نه نه تان تان کي ڏيڻو آ تان جو نالو لکايو آهيان هڪڙو گردو هڪڙي اک تان کي ڏيڻي آ. هڪڙو منٽ هڪڙو منٽ هي جيڪي تان معنيٰ نالا لکايا آهن هي سڀ معنيٰ آئون ڏيندس جيئري. ها اهو نيڪي جو ڪم آ ڪجهه ڪونه ٿيندو آ. نيڪي جو ڪم مون کي ته محتاج پيا ڪيو ته توهان ڇو ڪندا ڏيو ڏٽا مٽا لڳا پيا آهيو آئون ته سمجهيم ته توهان ٿا ڏيو. توهان صحتمند آهيو نه ان ڪري توهان پاڻ نيڪي جي ڪمن ۾ حصو وٺندا آهيو وڌي وڌي ڪم ڪندا آهيو. جيئري مون کي محتاج پيو ڪرين نه هيڏانهن جو رهندس ڪير مون کي خيرات به ڪونه ڏيندو جيڪي آئون گاڏو مزوري ڪيان مون کي الله جا بندا پنهنجي ڪجهه ٻچن ڪونه جي ٿو ٿئي ڇا ڪجهه ڪونه مرڻ ٿيندو. کان پوء هڪڙي اک ۽ هڪڙو گردو ڏئي ڇڏجو. هڪڙي اک پهرين اڙي ڏئي ڇڏ. موچڙا نه کائين موچڙا ۽ منهنجو هلو دوست نه ماني هوندي جو آ نه چيو نه تان اي ماني جو. ماني کائين نه موچڙا ماني ماني وڃي پنهنجي گهران کا وڃي هوٽل تان چانهه کا وانهه تان چيو. چانهه لوسي بڻا مونکي پنهنجي پهرين. شناختي ڪارڊ ڏي هيڏانهن. تان چيو هو ڪي خدمت خلق ۾. خدمت خلق جيئري خدمتيون ڪي خدمتون ڪيون هي ته تون جيئري مونکي مارين پيو نه هيڏانهن جو رهندس نه هوڏانهن جو. نه اهو سٺو آ پهرين ماڻهو ڪري وٺي نيڪي. وڃي تون وڃي ڏي پنهنجا گڙدا هتان اٿي مون کي پنهنجو شناختي ڪارڊ آڻ ڏي وري کائين نه موچڙا هتان ماني جو گهرائي وٺو اي هلي هتان هاڻي تان چيو هاڻي چيو هلي هتان ماني ٿو کائي لوسي ڀيڻا نه نه اي هتان هل تان نالا منهنجا لکايا وئي گڙدا ڏيان ڦيڦڙا ڏيان اکيون ڏيان هلي هتان هل وڏو آيو آ نيڪي ڪرڻ وارو هلي هتان هل تو جهڙا ڪئي ڏٺا ڀيڻا ڪن به مون لکائي ڇڏيو صفا صبح هاڻي ماني نه کائجو نوين بجي پڄي ويندا. صفا لوسي پو لڳين هل هتان هل. نه نه صبح نوين بجي اڙي هتان هل هتان هل کائين نه موچڙا ڀيڻا مون کي تان ڌوٻو ڪرين ڦيڦڙا گڙدا ڪن.